خلاص. خدام محمد. السلام عليكم. اهلين، تقبرني. وعليكم السلام. شكو انت؟ شكو انت؟ شقرت عليك؟ يا حجي، السلام لله. ونعم بالله، احد سلم عليك؟ شايفينك حمار قاعد. ها. من سلم عليك؟ يعني احنا ما نشوفك؟ رد. من قال لك رد السلام؟ يا حجي، خلاص ما لا تقول يا حجي ما يا حجي، لا ترد. على اللقافه. ان شاء الله. ايش فيك ابو ناصر؟ ايش فيك؟ لا يرد عليك السلام. ليش؟ احنا مسلمين على هالمزيونه، ما سلمنا عليك، شايفينك. طلع على هالوي. تكفى، ابيك تسلم. إيه. وفي امه خير يرد. شلون؟ ابيه. شنو؟ ابيه. تبي؟ ايه. خلاص يبا، لا ترد، ها؟ خلاص، okay. السلام عليكم. اهلين وسهلين. بوذي. شنو بعد؟ رجال يسلم عليك ما ترد عليه السلام، بوذي. يا حجي، والله ما عرفنا لك، اذا ردينا تقول ليش تردون، واذا ما ردينا تقول ليش ما تردون. رد الماي بحنيورك، رد. ابي ابي. ان شاء الله. انا قايل ابيك تسلم، واذا في خير لا يرد. يعني الحين يرد ولا ما يرد؟ لا، ليش ما يرد؟ خليه يرد. خلاص يرد. رد السلام، احنا مسلمين. ان شاء الله. ليش ما يرد السلام؟ اسلم يعني؟ سلم. ان شاء الله. ابي. السلام عليكم. اهلين وسهلين، تقبرني. وعليكم السلام ورحمة الله. ها. هذا يعرف اخوك. منو؟ رحمة الله. والله ما ادري انه يعرف اخوك انا. بابا السلام، هذا ايش فيك انت؟ لك خيك اسمه رحمة الله؟ ايه. لك هيدي اسم بنت، يبعث لك حنة. صح هذه. اي اي، تقول حسون الملعون تضحك. هذا رحمة الله، ابن ادم محتاج لرحمة الله. ابن ادم من غير رحمة الله ما يسوى شيء، لو يصلي ويصوم ويتعبد طول عمره، ما دام ما اشملته رحمة الله فهو هالك. نعم. انهدت ويا هالجلي اللي حاطته فوق راسها. لك شو ماله هيدي؟ رحمة الله، تعرفين رحمة الله انت غضب من الله، اعوذ بالله. ابو ناصر، مكتب صديقي، ايش فيك انت؟ هاي ما تقول تطنز علينا؟ مو انا يفوز بالقرعة. الله يقطع هالقرعه اللي بلشنا فيها. خلاص حبيبي uncle، خلاص. ايه، شاب ولا كلمة انت. يطالع، تصدق يطالع مو عاجبه. ليه؟ مو عاجبه يا جماعة. سب امي، سب امي يا جماعة. يا. ولو سوي لي كذي، طالب عبد الله سوي لي كذي، سوي لي كذي. احترم نفسك. اي نعم، احترم نفسك. فاهم؟ اقعد. هز راسه. اقعد. ها؟ اقعد. وتاخذ رايي بعد؟ ياخذ رايي انه يقعد؟ شوف الوقاحة. اقعد. ان شاء الله. صدق هذا مو متربي. ليش؟ والله انت مو متربي. ليش يا حجي ماني متربي؟ تقعد قبل ريال كبير، مو عيب عليك؟ مو عيب عليك؟ هلك ما علموك. انا قايل لكم هذا مو مسلم. ليش؟ شكله بوذي، ما يصلي هذا. ايش حقه ما يصلي؟ لانه ما عنده يبهه. شو تصلي شي؟ الله اكبر. يا حجي، وكل هذه مو يبهه؟ عشان نفرق بين راسك وبين حواجبك. مو احسن من يبهتك اللي واصله لاخر قفاك؟ تقول طرف زوليه؟ ها؟ طرف زوليه؟ شاف قرعتي في ساعة وانا ما صوب. احترم نفسك وعيب عليك، فاهم ولا لا؟ حاضر. عيب عليك تغلط على رجال اكبر منك. حاضر يا حجي، ومحشوم وهذا راسك. يقول لي انا محشي، هذا اللي ناقص. انت محشي. انا محشي؟ ليش شايف عيش بحلجي؟ يا حجي محشوم محشوم، وهذا راسك ابوسه. ها. خلاص. خلاص. لا، عمري ما تصورت اكون في هالموقف هذا. لا لا لا. تعال ابو ناصر. اوه. ايش فيك؟ اوه. ايش فيك؟ برجع برجع. لا. ايش في هذا؟ ايش ترى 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 ايش فيك؟ انا حامل حامل. تعال يا حامل. باسني. يا ابو ناصر عيب. وي قمت اتنسى. ابو ناصر. ابي بالوعه، ابي بالوعه. ممكن اشم باطل؟ تعال اقعد، ايش فيك على الرجال؟ لا ما اقعد. ليش؟ ما اقعد. صلح غلطتك. تعال يا ابو، صلح غلطتك يا مجرم. تزوجني تزوجني يا كلب يا كلب. وين اوديه الحين بالله؟ قولي وين اوديه؟ يا ابو ناصر. فشلت بابا مكتب صديقي، ايش فيك عليه؟ اي انا اسف اسف. ايش قاعد تسوي انت؟ مو انا، الله يسلمك الله يسلمك، انا بال city bus كان في فيلم البطل ما يسووا. تعال اقعد، تعال اقعد. اي والله تهاود ويا البطل، اسف. حلوة حلوة، ترى تضحك من صدق. ايوه. طلع البطل عادي، اذا عندك بطل عادي، احنا ما عندنا مشكله. يا ابو ناصر، مكتب صديقي، فشلتني والله فشلتني. مو هذا الاخ حسين فهمي؟ هذا مو حسين فهمي، وين حسين فهمي انت؟ ايش اي فيك؟ ما ادري انا اقول ابوي، ترى انت مريض بس انت ظاهر ما تدري عن روحك. ليش يا حجي؟ ترى المرض بدا فيك، بس انت ظاهر مو ما تشوف وجهك بالمنظره. ما فيني شيء حجي. يا اخوي، ما ودي اتكلم، اخاف الناس تنحاش. مرض اعوذ بالله اصاب وايد ناس. شلون؟ ما له حل، ما له علاج، اعوذ بالله. لا اله الا الله، شو المرض هاي؟ شوف وجهه شلون مسكين. ايش فيه؟ المرض ما شفته؟ لا، ايش فيه؟ ما لاحظته والله؟ لا، ما لاحظت شيء. ما شفت لونه ابيض؟ ابيض. ابوي، اول مره اشوف واحد شيء ابيض ابيض. يا معود لا تضحك على الريال. ابيض ابيض. انت الابيض. ايش فيكم انتم؟ ابيض ابيض. يا معود لا تضحك عليه، والله باكر يصير بعيالنا. ابوي ابيض. اقول حط وجهك بالثلاجه. قول ليش؟ عيونك عفنه وخضر صايرين. او قصهم بالسكينه وقص. يا ابو ناصر، ايش فيك انت عليه؟ تخيل هذا اذا شرب الماي يبين هني الماي. اقول واحنا اذا شربنا يبين. لا، يصير شاي ابيض. استغفر الله يا ربي، لا تبلينا هالبلا يا رب، الله غاضب عليك والله ابيض. يا ابو ناصر. اقول الحمد لله، لا هذا مو ابيض. عزوه، الله يحبنا، الحمد لله الحمد لله. لا وشعره ناعم. اقول ابو ناصر شعره ناعم مثل شعري. الحين انا راسي ما صار ناعم، يصير راسك؟ خلاص، هو ابيض، انتو شو؟ ها؟ شو؟ حنا بيج. خلاص يا ابو ناصر. خلاص، حاجه بقى، حط نقرك من نقره. ان شاء الله يا خلاص، انا اتكلم ها؟ ان شاء الله. خلاص. ان شاء الله.